ما ایشی دیما پاد آئیں، مہ اوشتیں، باندا مئے سرا مصیبتے پرینیتیں۔ من نہ گوشاں، منی محبوبیں رسول گوشی، فرمائنیتیں، و اکرم الرجل مخافة شره۔ عزت دیگ بیتیں یک شخصے آرا محض ہمے واسطہ کہ آئی نقصانا چہ آ ترسنتیں کہ اگر ما ایشی آرا عزت مدیں تو مارا یک مصیبتی توکا گرفتار کنتیں۔ عزیزان محترم، گویا کہ بالکل خطرناکیں زمانے کئیتیں، نازکیں زمانے کئیتیں۔ اور اخیرا فرمائنی 12می علامت چی ایں؟ وظهرت القینات، وظهرت القینات والمعازف۔ فرمائنی تے 12می نشانی قیامت ایشیں کہ ظاہر بینت دنیا توکا گانا جنوکیں جنیں آدم، ناچ کنوکیں جنیں آدم، شعر جنوکیں جنیں آدم، سوت جنوکیں جنیں آدم، والمعازف، اور سرود، چنگ، تمبیرگ، ڈول، سرنا کہ استیں بالکل عام بیتے۔ فرمانی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہر ودی تو بگندے کہ دنیا توکا شعر و شاعری کہ استیں جنینانی توکا اتکا اور جنیں آدمانی مجلس شعر و شاعریانی موجود انت، سوت و سمندریانی مجلسیں، سوت جنن، شعر و شاعری کنن، ناچ کنن، اور فرمائنی تے والمعازف، اور پدا ڈول بھی کشا گونے گوں، اور تالی بھی کشا گونے گوں، باجا بھی کشا گونند گوں، سرود بھی کشا گونند گوں۔ تو فرمان کنتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ منی بزاں آورتگیں شریعت یک کرا دور داتگے، نفس غلام بیتگن۔ وشربت الخمور۔ 13می علامت قیامت ایشی حضور فرمائنی کہ شراب چو مثل آپ پیما ورگ بیتیں، شرابا را چو مثل آپ پیما مردم ورگا لگنتیں، شرابا را ورگا گناہ نہ سمجھنتیں، سمجھنتے کہ بالکل، بالکل شریں چیزے، خوبیں چیزے، اور استعمال کنا شرابا را، ترس بھی آیا کمو نبیتے خدائے اور رسولے۔ ولعن آخر هذه